سجد انور رخسار مهی انور ای لعل لقد گوهر امان و نظر آمد. با افتخار و غرور تاجیکان از سرود میخواند. همیشه از قدومش صحنه و محفلی میشکفت. آواز مرغوله‌دار و آهنگ‌های مرغوبش منتظم فضا را پر میکرد و صدای کفکوبی مخلصان را تا به سما برمیانگیخت. آوازخوانی شهرتیار، مقامخوانی بی همتا، بهترین سراینده سرودهای مردمی عبدالله سلطان از زمره آن حافظانی بود که سبک و سرایش خاصه داشت. سرود و ترانه ها را با مهر و عمق دل میخواند و صدای قویش ضمیر تشنه دلباختگان هنری اصیل را شاداب میکرد. یغناب مرم یغناب گلی ریحانه سرتا سریال هاش گلی تارانه مردم میگون ابری سیه بارانه سی علف شده در حسرتی بارانه. نه هر هنرمند با عمق سرود می رود، یعنی که با درک همون معنی سرود می رود و نه هر هنرمند معنای سرود رو یا که با همون بروگی یا که با همون وقتی که یک برو میخواند به شنونده رسانده میتواند. در یک مدت کوتاه با همین سرودهای یغنابی عبدالله سلطان یک شهرت بسیار زیاد پیدا کرد. وقتی که مادرم از یگام جا سخن میکردن، پدرم ای بیا من بیا گپای خودمون رو گپ زنیم، سخنهای خودمون رو گپ زنیم گفته ربابشان رو گرفته فقط با رباب چی میکردن؟ مشق آواز میکردن. جوان‌ها رو همیشه دستگیری میکردن با گپای سخنهای خوششون، با همون راستی یک مکتب بودن. مثلا همه میخواست که مثل اکای عبدالله همه خیلی هم لباس پوشی زیبا داشتن، هم سخنهای خوش داشتن، میخواستن که مثل اکای عبدالله باشن. عبدالله سلطان مثل ده‌ها صاحب استعدادها زاده دهات است و محض در شرایط پیوندی با طبیعت زیبا و مردمی زحمتکش و صمیمیت خاص دهاتی به وای رسیده است. نام برده در یکی از روزهای فصل بهار نازنین، انیخترش 15 اپریل سال 1955 در دهه مهنت آباد ناحیه رودکی دیده به عالم گشاد. اگرچند در این خانواده کسی هنرمند نبود، اما پدر به صنعت و موسیقی توجه خاصه داشت. ولی افسوس که برمحل از دنیا گذشت و موفقیت و شهرت عبدالله را ندید. او در تربیت مادر به کمال رسید و زاوان نورسی با کمک برادر کلانی وارد محیط شعر و موسیقی و جهان سفت و نوا گردید و با سعی و تلاش‌های پیوسته به عالم بیکران صنعت قدم گذاشت. وقتی که پدرم از خردسالیشان از پدرشان محروم می‌گردند و در تربیه برادر کلونیشان بودند. برادر کلونیشان وقتی که پدرم را دیدند که اون کس بسیار مایل دارند به موسیقی و از قوطی کنسرو با خود اسباب موسیقی تیار نموده با اون بازی می‌کردند، برادر کلونیشان این لحظه رو دیدن با پدرم یکمین اسباب موسیقی رو خریده با پدرم تحفه کردند. بعد از این پدرم مهر به موسیقی، به نواختن، به سرود خواندن پیدا کردند. کمک خود رو از عادی‌ترین هنرمند دریغ نمی داشتند. باور کنید و خو اگر طریق موسیقی باشه، خو طریق یگان میگفتید که استاد من یک معرکه دارم، یک استاد میتونید اومده یک دو سرود برای ما خدمت کنه. برای چی نه؟ بو در حال می اومدن خدمت میکردن. وقتی که سرود ایجاد میکردم پدرم در نزد ماگنیتوفون با رباب سرود میخوندند. وقتی که اون ثبت میگشت اون رو تکرارن گوش میکردند. گوجایش خطا باشد یا که یگام کمبودی باشد اون رو از سر نو سایقل داده ثبت میکردن تا اینکه سرود یک خوب براید با مضمون نغز براید و با مردم با دل مردم جای شود. بعد از ختم مکتب میانه تحصیل را در دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده نزد بزرگترین استادان هنر و موسیقی
ادامه می‌دهد و آهسته آهسته به زینه‌های بالای عالم هنر قدم می‌گذارد. صدای دلبرانگیزش آویزه گوش‌های دوستداران موسیقی گردید، زیرا با ترانه‌هایش به سامعان در جهان نوی عشق و محبت، وطنداری و میهنشناسی و وفاداری را باز می‌ساخت. همین طریق آوازخوان معروف عبدالله سلطان فعالیت مهنتی‌اش را به حیث معرر اداره برنامه‌های موسیقی رادیوی تاجیکستان آغاز نموده است. گرچند در این مکان مسئولیت محرری را بر عهده داشت، ولی جاذبه هنرش او را هیچ نمیگذاشت که آرام نشیند. این دوره برای او مکتبی بزرگی کسبی گردید و او را با جنبه‌های گوناگون صنعت موسیقی آشنا ساخت. نیستم من مرغی کوچی تازنم فصلی سرمایه درمم بر ملکی دیگر تا کی هستم در جهان چون کبکی منزی در کنارت میتپم من میزنم دیل. یک برنامه داشتن سرود و ترانه‌های نو. مثلا هرگاهی که هنرمندان سرود و ترانه‌های نو میخوندن اکای عبدالله معرفی میکردن. من فکر میکنم که به اندیشه من ما بهترین ژورنالیست‌ها داریم، روزنامه‌نگاران داریم. همین برنامه رو میتونن هر یک نفری اونو همین برنامه رو برده باشند، ولی وقتی یک هنرمند همین برنامه رو میبرد گمان میکنم که شاید دیگرتر باشد. هر نفری که مکتوب میکرد خواسته میکردن اون رو، یعنی که همون برنامه رو پیش میبردن با همون صدای استاد. بعدا فکر میکنم که یک در برابری که هنرمندی خیلی ذکی و اوما واقعا هم هنرمندی خیلی والا بودن، در برابر این باز نطق برا داشتن، هنری راویگی داشتن. در بعضی چی ما خورد بودیم در بعضی حالات ها، در بعضی مرکه ها به حیث راوی خوش گفتاری میکردن. وقتی که ایجاد میکردن با فرزنده با یکی همون میگفتن که اومده دایره به دست ما میدن که همین با من ریتم کن، همین یک چهر یک دو بعد خودشون باشن با رباب می نواختن. ما فرزنده همون با ریتم در اومده با پدرم یاردم میدادیم که همون سرودشون چی شود ایجاد شود. پیش از همه سرود آفریدن اون کس همین چیزای طبیعتی همین سرود را متن را انتخاب میکرد و به اون یک با کدام اسباب موسیقی مخصوصا آغازی همین سرود رو سر کردنش رو مثلا اول آهسته، بعد دوامش اگر رقصی باشد، اگر در همه جا مخلصانش باشد، پسیخولوژی همون رو باید داند که کدام سرود به اونها پسند آمد، کدامش مثلا اونقدر به اونها یعنی سرود نبود که به مخلصان مثلا عبدالله سلطان پسند نآمده باشد. هر باری کمی خیلی از واردی در میشدن، واردی همی کارخانه میشدن، الکه یک چهره کشوده داشتن، یک صمیمیت داشتن، یک محبت داشتن. باور کنید مثل پدر غمخور بودن، همیشه سرزنش میکردن که پسرم، فرزندم یا که دادرکم این کار گیرید، این راه رو پیش گیرید، این راه موفق به موفقیت ها میبرد. مشتاقی صدای کبک بلبل شدیم، پزمانی رو خیلاله سنبول شدیم، اکنون که بهاری دلکشا آمده است، ما عاشقی باغ و سبزه و گل شدیم. پس از چند سال فعالیت در رادیو با آواز قوی و شیردار و دلنوازش در ردیف استادان صنعت مقام سرایی قرار گرفت و با شرافت استعداد بلند آوازخوانیش به انسمبل آوازدار 6 مقام به نام فضل‌الدین شهاب گهواره موسیقی کلاسیکی تاجیک پیوست و با اصالت موسیقی ملی بیشتر آشنا گردید و سبک خاص خود را تشکل داد. این یا سروی بوستانی برفتار آمده است، این یا سروی بوستانی برفتار آمده است، لامرک بر صورتی مردم بگفتار آمده است، لامرک بر صورتی
овозаш ки бисёр диапазони васеъ дошт, овози ҷарангосӣ буд. медонам ки аз уҳдаи сурудҳои мақом ҳам низ мебаромад. чандин мустаҳзоду дигар сурудҳо дар иҷрои ӯ мақбули писанди ҳамаи шунавандагон шудааст. бисёр як шахсияти маҳфилоро буданд. ҳар маҳфиле ки агар устод абдулло султон мебуданд, бовар кунед он маҳфил аз хандаву аз ҳамаи шӯхиҳояшон ба кафкӯбию ба ҳамин осмонкафӣ табдил меёбад. ҳунарманди шӯҳратёр абдулло султон дар идомаи зиндагӣ соҳиби 5 фарзанд, 2 писар ва 3 духтар шуд. аз нақли фарзандон падар ҳамеша дар таълиму тарбияи онҳо ҷиддӣ муносибат мекарду ҳеҷ гон намегузошт ки фарзандон вақтро беҳуда сарф кунанд. мегӯянд дар муҳити хонаводаи мо мудом суруду мусиқӣ танин буд. агарчи фарзандон пайрави ҳунари падар нашуданд, вале дар касбҳои интихоб кардаашон нақши сутуни хонадонро бориз мешуморанд. вақте ки модарам ҷиддӣ бошанд, падарам намегузоштанд ки модарам бо мо ҷиддӣ бошанд. вай кас камтар бо мо чӣ буданд, меҳрубонтар буданд. вақте ки падарам ҷиддӣ бошанд, модарам аллакай ҳечи гуфта наметонистанд, чунки падарам бениҳоят ҷиддӣ буданд. аз нигоҳашон мо фарзандо аллакай мефаҳмидем ки чӣ кор кардан дар кор ё чӣ кор кардан дар кор не. ҳамин хел ҷиддӣ буданд. фарзандои абдулло султон як кӯшиш карданд, лекин ҳамин чизи роҳи дигар, яъне мутахассиси соҳаҳои дигар шуданд. шояд дар оянда ягон нафари онҳо ҳамин роҳи падарашонро интихоб кунанд, лекин ҳамин доранд як ҳамон ҳаваси санъат, чунки ҳамон дар хун ҳамин чизи падару волидайн ҷо мегирад. маҷлиси падару модарон меомаданд. роҳбари синфи падараму роҳбари синфи ман як маҷмӯа буданд. аз омадани падарам ба мактаб, ба маҷлиси падару модарон, муаллима як рӯҳу ваи болида мегирифтанд ки мана ин шогирди тарбия кардаи ман асту, ина имрӯз омадасту, ҳам фарзандашро тарбия додаму ҳам худашро дар вақташ тарбия додагӣ ҳастам гуфта бисёр мефахриданд. байни ҷамъият ва ҳам дар хона зиндагӣ бисёр пурмеҳр доштанд бо фарзандон. каном вақт яке мо ба оёдат мерафтем, дар онҷа шӯхиҳо мекарданд байни модари фарзандонашон. аз тӯи вақте ки бармегаштанд овозашон гирифта буд, хаста буд, ҳатто сухан карда наметонистанд. баъд модарам фақат мегуфтанд ки дадаш ҳамин аз таҳти дил нахонед, ҳамин як рӯякӣ хонеду хел овозатонро бисёр хаста надиҳед ки ҳамин овозатон хаста нашавад. баъд падарам мегуфтанд ки охир чӣ хел ман вай аз таҳти дил нахонам, ман чӣ хел ба дили мухлис, ба дили шунаванда роҳ меёбам. вая бояд аз таҳти дил хоне ки ба шунаванда ба дилаш ҷо шавад. гуфта падарам ба модарам ҳамин хел ҷавоб медоданд. امروز که روزی نوبهار است خوش است میشکفته گلان به شاخسار است خوش است مردم پی کار زندگی و عملا اندر همه جا اوج و برار است خوش است مردم баъд аз чанд муддати фаъолият ба ансамбли дарёи кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии тоҷикистон мегузарад ва то охири умр ба яке аз овозхонони пешбари ин ансамбл боқӣ монд. дар ин муддат садҳо таронаҳои зебо офарид ки ҳар кадомаш ба як ганҷинаи фарҳангӣ табдил ёфт. من گدای کوچه های شهری زیبایت شوم من ادای دختران چشم شهلایت شوم من گدای کوچه های شهری زیبایت شوم من ادای دختران چشم شهلایت شوم. ҷиддӣ менамуданд, дар асл ҷиддӣ менамуданд, вале бисёр шух буданд ва
ҳар касе ки гоҳ-гоҳе агар дар дастаи ҳунарии дарё табаш хира мешуд, ҳатман ба назди акай Абдулло меомад. устод ягон зарофатгӯӣ мекарданд ё ягон латифа мегуфтанд ё ки ягон чизе аз ҳаёти худшон нақл мекарданд ки ҳатман он нафар табаш болида мешуд ва бо як вақти хуш кора оғоз мекард. дар куҷое наравам, аз вақте ки он нафаре ки бо падарам кор карданд, падарамро мешиносам ё ки падарам дар хизмати тӯи маракои онҳо буданд, вақте ки мефаҳмам ки ман фарзанди ҳамон нафар ҳастам, фақат бо як меҳру бо як сипосу бо як хотираҳои нек бо ман суҳбат мекунанд. Аз падарам суханҳои хуб мегӯянд ва фахр мекунам ки фарзанди чунин шахсият ҳастам. таронаи душанберо мо дар дастаҷамӣ мехондем. дар дастаҷамӣ мехондем ва як се бандро устодони азиз, устод Саидқул Билолов, Шодравон Қурбонали Абдуллоев ва Шодравон акай Абдулло мехонданд. ва вақте ки навбати акай Абдулло мешуд, ҳатман дар бораи гулдухтарон мехонданд. суруд дар бораи Душанбе буд, васфи зебои Душанбеи нозанин буд, вале ҳамон мисраҳое ки устод акай Абдулло мехонданд, ин мисраҳо буд. Душанбе дилкушо ҳар хиёбони ту, Душанбе дилрабо боғу майдони ту, عاشقی روی گل دختران نسلی سامان جوانانی تو، عاشقی روی گل دختران نسلی سامان جوانانی تو. و با ما شوخی کردن که دخترها تیار شوید. مردم از یک طرف میخوندن، بانو و دخترها از یک طرف میخوندن. بعد دخترها من حتما شوخی کردن از شما میایم گفت. چون اکای عبدالله که بسیار جدی بود، ما گفتیم هرگز شما پیش ما آمدن نمیتونید. پایلولا و دیگر هنرمندا همه شاهد هستن. ما گفتیم که شما هرگز پیش ما نمیایید، هرگز شوخی کرده ما رو خیلی نشون داده سرود نمیخونید. انا نگاه کنید. ما باوری داشتیم که همین کارا اکای عبدالله نمیکنه. ولی وقتی که همین ترانه آغاز شد، وقتی که نوبت اکای عبدالله شد، از همین یک سیمای زیباش، قدمای زیبا قطعی همین خیلی با باوری همین آمدند و عاشقی روی گل دختران، عاشقی روی گل دختران نسل سامان جوانانی تو. گفته همین با ما اشاره کردن، همین سرود خوندن. ما با همدیگر یک با ایما اشاره گفتیم او اکای عبدالله قایل کردن، در حقیقت مردانه‌وا رفتار کردن، یعنی که آزاد بودن در صحنه. یغناب مهنیم خستی زیوا کم سوغدی چا ارککی با تیما کنیمیش مردی. از هنرمندی ممتاز عبدالله سلطان پژوهشگری تاریخ و فرهنگ مردم یغناب یا بنیادگذار سرودهای سوغدی یغنابی در تاجیکستان نام میبرند. هرچند مفصوف به یغناب و مردم آن هیچ ارتباط نداشت، ولی در دلش به ایجادیات دهانی این منطقه کشور مهر و محبت جوش میزد و نواهای یغنابی را از قبیل یغناب مورم، یغناب گل ریحانه، دختری سوغدی، یغناب آب شیرین، یغناب شمال واوا، ما سوغدیانیم و چندین سرودهای دیگری با لحن یغنابی از این دیار نازنین نواهای جالب را با یک تازگی جذاب به گوش جهانیان رسانید. یغناب آب شیرین کوهاش جام سیمین دلداری نازنینت در ماه و پروین دلداری نازنینت در ماه و پروین. یک موسفیدی سال خورده به نزد پدرم میآید و با پدرم میگوید که انا
бо забони яғнобӣ ягон нафаре нест ки суруд сарояд. Намешавад ки ҳамин шумо овози хуб дореду бо забони яғнобӣ суруд хонед. Бисёр ҳам шод мешудем. Ин забони қадимии тоҷикӣ аст. Гуфта ба падарам як бор чӣ кардагӣ дар ҳамон тӯй дар тӯйхона. баъд аз он падарам ба ҳамин фикр чӣ мекунанд, ҳамина фикр мекунанду бо забони яғнобӣ сурудҳоро пешниҳод мекарданд. Падарам бошанд ба он оҳанг андохта ҳамин сурудҳои яғнобиро чӣ карданд, сароиданд. як бор ман назди акаи Абдулло омадам, гуфтам ки устод, як таронаи шумо барои ман бисёр маъқул аст. шумо иҷозат медиҳед? Ман барои худам, барои маҳфилҳое ки ман гоҳи иштирок мекунам, ман дар маҳфилҳо ҳамин таронаро хонам. гуфт кадом суруд бошад? гуфтам ки камодаки гуликта пулакти аргуштикта, камодаки гуликта пулакти аргуштикта, ид муборак бод, нег бод, нег бод, нег бод, нег чум чапартов чунгак бод, нег бод, нег бод, нег бод, нег. гуфтам ҳамин тарона барои ман маъқул аст. хурсанд шудан, хандиданд, гуфтам ҳатман ки ин таронаро муҳаррама барои худот ёд метиҳем. ин тароне аст ки вақте ки ман хондам гуфтанд ки ба садои шумо ҳам мувофиқ аст. ва ҳамин сурудро аз устод ёд гирифтам ва ягон маҳфиле набуд ки бе ҳамин суруд масалан ман тарона хонда бошам, яъне ки ҳатман мехондам. дар пояи устод Абдулло Султон шояд дигар намебинам ки сурудҳои яғнобӣ сароида бошад. шояд ман ё ки бошад ҳам намедонам паси парда ҳастанд ё ки ангушмор ҳастанд, намедонам. вале ягона ҳунарманде буданд ки устод Абдулло Султон сурудҳои яғнобӣ месароиданд ва ин қадар зебо, ин қадар ширину, ин қадар як лаҳни зебои бовар кунед ба худашон ҷалб мекарданд мардумро. яғноб меҳаним хасти сивоким суғди. бубинед ин дар бораи ки яғноб мехонад бо ё ки дигарш як шаҳри дигар доранд. яғноб дураё, яғноб дураё, раҳак яғноб дурае. бод кӯ би сари ағба ҳалокам кардааст. ишқи духтари яғноб хуморам кардааст. سیلاب چه شوم مرغ و عنزا بگیرم ای بای بچه شوم دختر یغنا بگیرم. дар баъзе таронаҳои яғновӣ ака Абдулло як бори як сарбанде доштанд дар ҳамин ҷа ва ҳамун шогирд ҳамун пайрав пайдо шуданд, ҳамин ҳатто либосошона сурудошона тақлид карданд, якчанд сурудшона хонданд вале нопадид шуданд. дигар ба фикр ҳамин касба давом надоданд. ман фикр мекунам шояд барои ӯ давом надоданд ки ҳунари акаи Абдулло хеле ҳам зебо буд, ҳам шояд мураккаб буд. مثلا نتونستن دیگه دوام دادن. همون خودی یغنابی‌ها خیلی پیروی میکنن، البته سرودهای همون عبدالله سلطان رو زمزمه میکنن. این هم افتخار ما است که مثلا همین گونه شخصیت های بسیار معتبر، شخصیت هایی که همین فرهنگ ما رو، ملت تاجیک رو به یک قله بلند خودشناسی و خودآگاهی ملی تاجیک برده میرساند. یغناب شمال بابا من یار وادی مرا، یغناب شمال بابا من یار وادی مرا، غیککی خاطر میرو شبم ناسم پیرجون.
سرودهای یغنابی او نه تنها یک شیوه آوازخوانی بلکه نشان افتخار ملی گردیدند. آنها خاطررسان میکنند که تاجیکان وارثان یک تمدن باستانی هستند و زبان سغدی، این میراث گرانبهای نیاگان، هنوز در گوشه از وطن ما پایدار است. من سوار غیکت دی رفتی من بپوپد تو من سوار غیکت دی رفتی من بپوپد ظالم تو من عاشق بود من گوشی با فیگپد ظالم تو من عاشق بود من گوشی با فیگپد. وقتی که مثلا زبان هست با اون زبان یعنی باید سرود هم آفریده شود، چون که این زبان خیلی قدیمه است. ریشه های بسیار یعنی دوره های بسیار طولانی تاریخ ما را، ملت تاجیکی ما را، یعنی در تشکل همون زبان تاجیکی در دوره های اول نقش زبان سغدی که همین زبان یغنابی ما ادامه همون زبان یا یکی از گویش های همین زبان قدیمه به حساب می رود، یعنی زمینت دارد. یعنی در یک سرودها یا در یک جای خشک و خالی یعنی به وجود نمی آید، زمینت دارد که پیدا شدن. گل مهتابی دختر یغنابی، گل مهتابی دختر یغنابی، تنه چو آبی زلال چشمه شیرابی، تنه چو آبی زلال چشمه شیرابی. در کوچه و در دیگر جا بازن از من میدونستن که ما همکار هستیم، از ما میپرسیدن که این عبدالله سلطان خودش زاده یغناب است، ولی این گونه نبود. وی زاده ناحیه رودکی بود و زندگیش هم در همین شهر دوشنبه همیشه بود. ولی چون یک دلبسته شعر و سرودهای یغنابی، اکثر سرودهایی که پدرم اجرا کردند متن آن سرودها را مادرم انتخاب میکردم. همین پدرم میگفتن که همین 7 هجا 8 هجا باید که تو یگان متن خوب بیایی به همین موسیقی. مادرم همین شب و روز کتاب‌ها را به نزدشان مونده، هجاها را چی کرده انتخاب کرده با پدرم پیشنهاد میکردن. با پدرم در تعجب بودن که از کجا تو این خیلی سرودی نغز یافتی، این خیلی متن خوب یافتی. گفته بیشتر همین انتخاب متن‌ها از طرف مادرم هست. دریای سیون میروم در دل شباخون میروم، رنگی غزل‌های کمان با چند مضمون میروم، در حسرتی تیمور ملک از سینه اش خون میروم. در برابر این سرودهای دیگری هنرمندی خلقی عبدالله سلطان رودی سیر، زلفی مشکین، محبت، نوروزی، با چشم نکو، وصف چوپان، دلارام، سیر بوستان، باغ فردوس، چابک سوارا، ای شمس و قمر، زندان خیال، لاله من، نگاه و غیره هستند که زود به دل مخلصان راه یافتند. ترانه‌های مستزاد تاجیکستان و دوهای مادری هنرمند میان مخلصان شهرت بیشتر کسب کردند. یک سر خجاد هداینه دل را شد معجز عیسی، یک سر خجاد هداینه دل را شد معجز عیسی، توتی شده حیران سخنهای تو جانا با آن لب گویا، تا با قد شمشاد گذشتی سوی گلشن، قمری به پیغام شد نرگس پی نظاره شود، دیده سراپا از بحر تماشا. مستحضات غزل از تغرب و انا همین ترانه را بسیار هنرمندا میخونن، ولی یگانه هنرمندی که همین سرود مشهور کرد
برای تمام منطقه های تاجیکستان بازم استاد اکا عبدالله سلطان بودن. یعنی که هم با صدای زیباشون، هم با سیمای زیباشون، هم با همین سرود سینتز کردن با اسباب‌های برقی. هر سرودی که سر میکردن با همون ریز میگفتن، شهد میگفتن، با همون شهد ایجاد میکردن، آغاز میکردن، بسیار با کس مفتون میکردن، با کس یک حلاوتی دیگر میبخشید. یک سرودی دیگر دارن بسیار من دوستشون میدونم. باغچو بی سری اغبم هلاکم کرده است، ای عشقی دختری عقبه خمارم کرده است. همین خیلی نمیدونم یک اسلوب خاصی به خودشون خاص داشتن، به خودشون منصوب، به خودشون یک زیبنده اسلوب و سبک داشتن که خوزی من نمیدونم همین قدر جستجو میکنم همین سبک و همین اسلوب رو در یک اونجا پیدا نمیکنم. یک بار هم سینفو با عیادت ما اومدن، به خانه اومدن و در آنجا همه نشسته بودن، آوازی خنده بود و بعد همین لحظه پدرم اومدن از کار، بعد همین یک سر کشیدن و با هم سینفوی من سلام دادن. در آنجا هم از دیگر سینفوی هم بودن. بعد همه در یک هراس بودن که اینقدر پدرشون بسیار آدم جدی، به نهایت یک طبیعتی وای داشتن، جدی بودن. آنها یک کمی خجالت کشیدند و بعد پدرم چند لحظه پس به خانه به نزد همسیفانم برگشتند و با اسباب موسیقی ساز. بعد به نزد آنها آمدند و گفتند که بچه ها این موسیقی ساز رو من نو خریدم، شما یکمین نفرانی هستید که حاضر همین موسیقی رو، همین آواز همین اسباب رو شما میشنوید. آنها همشون در تعجب بودن، همین در چشمهایشان یک تعجب، یک تأثیراتی بود که آنها حیران شدن که چقدر نفری که اینقدر جدی است با اینقدر مهربان است. بعد وقتی که من به مکتب میرفتم همه آنهایی که مرا میدیدند از همون لحظه یاد میکردند و میگفتند که چقدر با آواز زنده ما یکم بار ما آواز ساز رو از پیش شنیدیم که این از طرف پدرتون بود. در شور زمین بلبلی نالان مایم، درگیر مثال ابری باران مایم، در شور زمین بلبلی نالان مایم، درگیر مثال ابری باران مایم، چشم همه مردم است بر سوی وطنه، دور از وطن و جدا زیاران مایم. همین طریق پس از هر هنرنماییش که با صفت دلنشین و آهنگ‌های دلربا سراییده میشد، صف مخلصانش نیز روز تا روز می‌افزود. پس از چند دلباختگان ساز و سرود در سراسر جمهوری به آواز عبدالله سلطان تقلید می‌کردند، زیرا او شعرها و پاره‌های نظمی بلند مضمون انتخاب کرده به آهنگ می‌درآورد و با لحن گوارا بی خطا و نشان رسمی سرایید. امروز نیز ترانه‌های سروده او را آوازخوانان جوان بازخوانی می‌کنند. یکی از مشهورترین سرودهایش ای زلف کجت عنبر است که تا امروز محبوبیت خود را گم نکرده است. ای زلف کجت عنبر رخسار مهی انور، ای لعل لبت گوهر ما به نظر آمد، ای زلف کجت عنبر رخسار مهی انور، ای لعل لبت گوهر ما به نظر آمد. این سرود است. سرود این افتخار فرهنگ ملت است. این سرود افتخار خانواده استاد است، افتخار استاد است که امروز همگان هنرمندان این سرود را، این ترانه را در تمام چهاره‌بینایی، چی داخله باشد، چی فرهنگی باشد، چی توی مرکه‌های مردم باشد، زمزمه میکنند. یکی از سرودهای مشهور با نام رود سیر، وقتی که ثبت بازمی اون که کنسرت زنده داشتیم، با ثبت برای فوند برای خزینه اطلاعی رادیو و تلویزیون اون کس ثبت کردن و این سرود تا امروز صدا میدهد و با دل دیده شنونده راه یافته است. در خاطرم هست وقتی که پدرم با عنوان
ҳунарманди мардумӣ вақте ки мушарраф гардиданд, падарам бениҳоят шод буданд ва ҳамон лаҳзае ки вақте ки ба падарам унвони ҳунарманди мардумиро ҷаноби олӣ чӣ карданд, мукофот карданд, ҳамон лаҳза акс гирифта шуда буд ва ҳамон аксҳоро падарам ба хона оварданду онро акси калон кардану ба даромадгоҳи хонаамон гузоштанд ва ҳар лаҳза ба ҳамон акс нигоҳ карда бо як самимият, бо як миннатдорӣ ба ҳамон акс нигоҳ карда бо худ сухан мегуфтад. пеш аз гузаштанаш насиҳат карда будем ки хай ҳамин тобистон меравем якчанд масалан ҳамаҷо як суруд чанд сурудашро сабт мекунем дар худи яғно. дар мутаассифона анамин кор иҷро нашуд. ҳамеша мегуфт лекин як бор рафтан дар кор, як бор ба ҳамон ҷо рафтан дар кор. хеле афсӯс мехӯрам ки таронаи охироне ки бояд сабт мекарданд, ҳатто мусиқияш сабт шуда буду, фақат садошон монда буд. дар шаҳр касе нест ки бо дида бибусад. ана афсӯс мехӯрам ки анамин таронаро сабт карда натавонистанд, вале ман бисёр мехоҳам ки анамин таронаро ба хотири ҳам устодака Абдулло, ҳам шодрамон Қурбоновай Абдуллоев ҳамин таронаро бозхонӣ кунам, гарчанде ки касе нахондааст. булбули хушовози дунёи сарояндагӣ, донандаи хуби нозукиҳои сурудҳои мардумӣ, бунёдгузори таронаҳои яғнобӣ дар Тоҷикистон, ҳунарпешаи халқии Тоҷикистон Абдулло Султон дар айни авҷи камолоти эҷодӣ бар асари беморӣ моҳи сентябри соли 2010 дар синни 55 солагӣ аз олам даргузашт. аммо ганҷинаи бузурги суруду таронаҳои дилнишинаш гӯяндаи маҳорати волои сарояндагии ӯст ки садояш бар само рафту номаш ҷовидона гардид. روحی من در اوج افلاکی تو مانم، بحری من یک تای همچون مادری جان، بحری من جاوید بیمان تاجیکستان، بحری من جاوید بیمان تاجیکستان، بحری من جاوید بیمان تاجیکستان.